سلام الله عليكم أعزائي تلاميذ سنة ثانية متوسط، أهلا وسهلا بكم معي. أعزائي زوار القناة الجدد، أهلا وسهلا بكم معي. كذلك إخواتي، شرفتوني ونورتوني في القناة. ما تنسوش من فضلكم دعم القناة، الضغط على زر الاشتراك وكذلك تفعيل الجرس حتى يصلكم جديد الدروس إن شاء الله. اليوم سنواصل تكملة الصفحة رقم 111. يعني في الدرس السابق شفنا le pronom relatif qui. Le pronom relatif qui هو أداة الوصل. فوالا هنا اليوم راح نبداو مع بعض les activités ونفهموا أكثر هذا الدرس. Activité numéro 1. Je souligne la proposition subordonnée relative de chacune des phrases suivantes. يعني أضع خط تحت la proposition subordonnée relative. هنا عندنا مجموعة من الجمل، تبعوا معايا مليح وركزوا معايا باش تفهموا أحسن. J'ai adoré la légende qui se trouve dans le livre d'histoire de mon frère. Voilà, j'ai adoré la légende يعني أحببت الأسطورة التي توجد في كتاب القصص اللي هو لأخي. هنا كي يطلب منك تبحث على la proposition subordonnée relative، تروح directement تحوس على le pronom relatif qui. نبحثوا أولا على كي. هنايا نلقاو كي، فوالا هذه كي. فيما بعد la proposition subordonnée relative هي اللي تتبع هاد le pronom relatif، يعني من كي حتى آخر الجملة. فوالا نسطروها من هنا حتى هنا. لاحظوا معايا لهنا راني سطرتها كامل، تبدا من لو برونون ريلاتيف كي لاخر الجمله ونكتبوا تحتها بي معناتها بروبوزيسيون، اس سوبوردوني، ار ريلاتيف. Deuxièmement, le personnage qui parlait avait les joues creuses. هنا كذلك لازم علينا نبحثوا على لو برونون ريلاتيف اللي هو كي. فوالا هنايا باش نلقاو لا بروبوزيسيون سوبوردوني ريلاتيف نشوفوا لهنا. هنايا كاين لو فيرب parler وعندنا لو فيرب avait. كي يكونوا دو فيرب على سويت، لاحظوا معايا كي يكونوا زوج افعال ورا بعضهم نكتفيو بالفعل الاول. فوالا هكا هنايا وتحبس تولي عندنا لا بروبوزيسيون سوبوردوني ريلاتيف هي كي parler، ماشي حتى لاخر الجمله. هنايا كاين فرق بين هذه وهذه. هذه ما فيهاش ان دوزيام فيرب، مي هذه كاين فيها ان اوتر فيرب. فوالا لاحظوا معايا عندنا parler وعندنا avait، دونك نكتفيو بالفعل اللي وراء لو برونون ريلاتيف فقط، وتكون هذه هي لا بروبوزيسيون سوبوردوني ريلاتيف. انتبهوا ما ديروش الخطا بين هذه وهذه. هذه هنا عندنا فعل واحد اللي هو se trouve، ولا هنا ما كانش فعل، ولا هنا عندنا parler وعندنا avait، دونك نكتفيو بالفعل الأول فقط. Troisième phrase. Elle n'avait jamais rencontré auparavant une personne qui pensait ainsi. هنا كالعادة نروح نبحثوا على البرونون ريلاتيف اللي هو كي. فوالا ونكملوا من وراه. هذه هي لا بروبوزيسيون سوبوردوني ريلاتيف. هنا لاحظوا معايا كملنا لاخر الجمله لانه ورا لو فيرب بونسي ما كانش ان اوتر فيرب. فوالا جيسبر كو سي بيان كلير. نواصل هنا. Je sentis leurs doigts qui essayaient de m'emparer de ma boîte d'allumettes. هنا نبحثوا على لو برونون ريلاتيف كي ونشوفوا واش كاين من وراه. هنا عندنا essayer c'est un verbe. اعتذر هنا كما قلت لكم نبحثوا على لو برونون ريلاتيف كي ونشوفوا واش من وراه. عندنا لو فيرب essayer، ولا هنا ما عندناش فعل واحد اخر، يعني ما كانش فعل واحد اخر نصرف. دونك لا بروبوزيسيون سوبوردوني ريلاتيف راح تكمل الى اخر الجمله. فوالا هذه هي كامل لا بروبوزيسيون سوبوردوني ريلاتيف. نواصل هنا. C'est le meilleur soldat qui protégeait le chef. هنا دائما كما قلت لكم في الاول نبحثوا على لو برونون ريلاتيف اللي هو كي ونشوفوا لو فيرب اللي من وراه. عندنا protéger le chef،
هذه هي la proposition subordonnée relative. Ensuite, la vieille qui s'est moquée de Yenayer a été punie. يعني العجوز التي سخرت من يناير عوقبت. هنا نشوفوا le pronom relatif اللي هو qui. عندنا le verbe s'est moqué وعندنا le verbe a été puni. Donc لهنا la proposition subordonnée relative هذه تحبس لهنا. Voilà. هكذا. لأنه هذا le verbe le deuxième verbe هذا a été puni يرجع على la vieille. Voilà. Donc لهنا la proposition subordonnée relative هي qui s'est moqué de Yenayer. Le roi a capturé l'homme qui a volé son cheval. هنا عندنا le pronom relatif هو qui a volé son cheval هي تكملة la proposition subordonnée relative. نكملوها من كي حتى الآخر الجملة. Dernièrement, les Touaregs ont chassé le jeune homme qui a menti. يعني التوارق أمسكوا الشاب الذي كذب. نبحثوا على le pronom relatif qui ونكملوا معاه هذه. Voilà, j'espère que c'est bien clair. لهنا فقط الفرق أنكم تديروا تشوفوا كي هذه وش كاين من وراها. إذا كاين فعل واحد تكملوها للآخر. إذا كاين فعلين كيما لهنا la proposition subordonnée relative تحبس مع الفعل تاع qui. Activité numéro 2. J'entoure le pronom relatif et je souligne le nom qui le précède. يعني أضع في دائرة le pronom relatif qui وأضع خط تحت الاسم الذي يسبقه. La légende qui est racontée le siècle dernier passionne toujours les enfants. هنا نبحثوا على le pronom relatif اللي هو qui. راح نديروه في دائرة هكذا يعني وأضع خط تحت الاسم الذي قبله. الاسم هو la légende. Voilà. On dit que la forêt qui domine la vallée servait de refuge à un personnage de légende. هنا دائما نبحثوا على qui. Le nom اللي سبقها هي la forêt راح يكون tout de suite قبلها. Pardon. راح يكون قبلها. Voilà. Cette femme qui avait un air triste était sensible et généreuse. هنا le pronom relatif هو qui. Le nom هو cette femme. Yenayer est un mois qui a 31 jours. أعتذر هنا أعزائي التلاميذ فقط بنتي كانت معايا وكانت تعطس يعني وكانت تضحك. قلت لها وعلاش أنا نسجل قلت لي قاعدة نعطس برك. فوالا. كملوا معايا لهنا. Yenayer est un mois qui a 31 jours. هنا نحوسوا على le pronom relatif هو qui. فوالا هنايا le nom هو un mois. هنا ممكن تكون un mois ممكن تكون يناير. Je connais l'auteur qui a écrit cette histoire. هنايا le pronom relatif هو qui. Le nom c'est l'auteur. Tout le monde respecte une personne qui dit la vérité. هنا le pronom relatif هو qui. Une personne هي le nom. C'est Fourard qui a prêté une journée à Yenayer. هنا عندنا le pronom relatif هو qui وعندنا le nom هو Fourard. Je me rappelle toujours du professeur qui nous racontait des histoires. هنا le pronom relatif هو qui وعندنا le professeur هو le nom. Voilà, j'espère que c'est bien clair. راح ننتقلوا للصفحة الموالية نكمل شرح وحل التمارين. Activité numéro 3. J'évite la répétition en utilisant le pronom relatif qui. يعني أتجنب أو أرفع
التكرار يعني تكرار الكلمة باستعمال الضمير qui. Je te parle d'une légende berbère. Cette légende berbère est très connue. هنا لاحظوا معايا الكلمة المكررة هي légende berbère وهنا عندنا cette légende berbère. هنا اللي نحيوها هذه الجملة الأولى نخليوها كما راهي نحيو cette légende berbère هي اللي راهي معاودة نحيو cette légende berbère ونحط في بلاصتها le pronom qui يعني باش نتجنبوا التكرار تولي عندنا الجملة Je te parle d'une légende berbère qui est très connue. Voilà. La belle-mère se débarrassa de la vache. Cette vache nourrissait les deux orphelins. هنا عندنا la vache وهنا عندنا cette vache هي الكلمة المكررة ولا نسميوها l'antécédent. دونك الأولى كما ذكرت لكم نخليوها كما راهي الجملة الأولى. الجملة الثانية نحيو منها الكلمة المكررة هذه cette vache ونحط في بلاصتها qui والجملة تصبح La belle-mère se débarrassa de la vache qui nourrissait les deux orphelins. Orphelin هذه معناتها يتامى. Voilà. Ma grand-mère me racontait des légendes. Ces légendes m'aidaient à m'endormir. احنا نلاحظوا كذلك des légendes ces légendes. الكلمة المكررة هي légende. الأولى نخليوها على حالها الثانية نحيوها ونحط في بلاصتها كي لأنه كي هذه هي اللي نتجنبوا بها لا ريبيتيسيون وتعاود لنا l'antécédent. تولي الجملة Ma grand-mère me racontait des légendes qui m'aidaient à m'endormir يعني تساعدني باش أنام. يناير est un mois. Ce mois a 31 jours. عندنا كلمة un mois وعندنا ce mois. خليو هذه كيما راهي نحيو ce mois هذه الثانية ونحطها في بلاصتها كي تصبح الجملة يناير est un mois qui a 31 jours. Badur était un jeune bédouin. Ce jeune bédouin a trouvé une source. هنا نلاحظوا jeune bédouin وعندنا ce jeune bédouin. هنا نحيو الثانية هذه ونحط في بلاصتها qui تولي Badur était un jeune bédouin qui a trouvé une source. J'ai lu une légende. Cette légende parle de Lella Mimouna. هنا عندنا une légende هي الكلمة المكررة الأولى نخليوها ثانيا نحيوها ونحطها في بلاصتها qui تصبح الجملة J'ai lu une légende qui parle de Lella Mimouna. La vieille bergère a trouvé sa chèvre. Cette chèvre avait disparu dans la forêt. هنا عندنا sa chèvre وعندنا cette chèvre. يعني الراعية العجوز وجدت معزاتها. هذه المعزات كانت يعني disparu مختفية في الغابة. Voilà. هنايا الجملة الأولى نخليوها كيما راهي. هنايا الكلمة المكررة هي chèvre. هنايا نحيوها cette chèvre ونحط في بلاصتها qui تصبح الجملة La vieille bergère a trouvé sa chèvre qui avait disparu dans la forêt. Voilà هادو هما يعني كيفاش نحيو لا ريبيتيسيون وكيفاش البلاصة يعني اللي نحطو فيها لو برونون ريلاتيف كي هذا يعوض لنا الكلمة اللي قبلها يعني الضمير هذا. اعتذر احبتي فقط عن هذا الانقطاع يعني كل مره عندي مشكل في يعني في الميموار تاع التليفون اشاك فوا يتكوبا لي التسجيل فقط اعذروني. هنا كما ذكرت لكم ضمير كي هذا هو يعوض لنا الكلمه المكرره باش ما نبقاوش نعاودو فيها ويكون التعبير تاعنا جميل. فوالا ننتقلوا هنا للتمرين الموالي numéro 4. J'écris 3 phrases pour raconter l'histoire de يناير. يعني أكتب 3 جمل لأحكي قصة يناير. J'utilise ces expressions. أستعمل هذه العبارات. La vieille qui s'est moquée de lui. يعني العجوز التي سخرت منه. Qui a 28 ou
29 jours الذي له 28 أو 29 يوم. Le mois qui a donné الشهر الذي أعطى. هاد العبارات راح نعمروا بهم هاد الاسباس اللي هنا كما قرينا في القصة. février et هنايا نقولوا et le mois qui a donné un jour à يناير، يعني février هو الشهر الذي أعطى يوم ليناير على حسب الأسطورة. يناير a puni يعني يناير عاقب la vieille qui s'est moquée de lui العجوز التي سخرت منه. février est le mois qui a 28 à 29 ou 29 jours، يعني février هو الشهر الذي فيه 28 أو 29 يوم. فوالا أنا جسبر كو فهمتوني، يعني من خلال الشرح حاولوا كل جملة تحطوها في المكان تاعها المناسب. Activité numéro 5. J'imagine et j'écris une petite légende. J'emploie le pronom relatif qui، يعني راح نتخيلوا ونكتب أسطورة صغيرة. استعمل الضمير أو ضمير الوصل qui. راح نكتبوا de 3 à 4 lignes. J'utilise les mots suivants. استعمل الكلمات التالية: un homme يعني رجل، une femme امرأة، une personne شخص ما، un animal حيوان، sauver ينقذ، aider يساعد، aimer يحب، construire ينشئ أو يبني. كذلك هنا عندنا un village يعني قرية، une montagne جبل، les gens يعني الناس أو الأشخاص، le peuple هو الشعب. يعني راح نكتبوا قصة نستعملوا فيها البعض من هاد العبارات. Je commence mon petit texte par la légende dit que، يعني أبدأ نصي أو كتابة النص بالعبارة التالية، يعني la légende dit que الأسطورة تقول أن. أنا حضرت لكم يعني نص هو تقدروا تقولوا عليه اقتباس من قصة لا فاش دي زورفلان. لا فاش دي زورفلان هي كما نقولوا في الدرجة تاعنا هي أسطورة شعبية أو قصة شعبية، هي بقرة اليتامى. هنا حبيت نستوحي منها ونعطيكم يعني ملخص هاد الأسطورة ونستعملوا فيها الكلمات اللي عطاونا في التمرين. تبعوا معايا. La légende dit qu'une femme et avant sa mort lègue une vache à ses 2 enfants. الأسطورة تقول أنه كانت هناك امرأة وقبل وفاتها ورثت بقرة لأطفالها 2، يعني امرأة قبل ما تموت ورثت ولادها بقرة خلتها لهم. Leur père qui était un homme pauvre se maria à nouveau. أبوهم كان رجل فقير، يعني أعاد الزواج أو تزوج من جديد. Les gens de ce village savaient que l'animal les aide par son lait. الناس أو سكان هاد القرية يعلمون أن الحيوان، يعني الانيمال هي ترجع له لافاش، فوالا الانيمال هذه هي لافاش، تساعدهم بحليبها، يعني لافاش كانت تساعد هذوك الأطفال بإعطائهم الحليب. et elle les sauvait chaque fois des maux de leur maître qui ne les aime pas. وكذلك كانت تنقذهم كل مرة من شر زوجة أبيهم التي لم تكن تحبهم. لاحظتوا معايا لهنا هادو الكلمات اللي ندير عليهم الخط بالأحمر هما الكلمات اللي يعني طلب منا في التمرين أننا نستعملوهم. استعملنا un homme, une femme, animal, sauver, aider, aimer, un village et les gens، يعني استعملنا أغلبية الكلمات.
كذلك لو برونون ريلاتيف عفوا احبتي كما ذكرت لكم لو برونون ريلاتيف كي استعملنا هنايا كي هذه الاولى اللي تعاود لنا لو بير leur père qui était un homme pauvre. فوالا لهنا كي هذه سي ان برونون ريلاتيف عاودت لنا كلمه لو بير. هنا كنا نقدروا نقولوا leur père نديرو فيرغول ومن بعد نزيدو نقولوا leur père était un homme pauvre باش ما نبقاوش نعاودوها عوضناها بالبرونون ريلاتيف كي. هنا كذلك عندنا كي il remplace يعني لا méchante femme هي لا ماغيتر يعني زوجة الأب. هنايا نقولوا لا ماغيتر هذه لا ماغيتر ne les aime pas. فوالا يعني زوجة الأب لم تكن تحبهم. كي هذه ترجع على لا ماغيتر وكي هذه ترجع على لو بير. فوالا جيسبر كو سي بيان كلير. أي أسئلة خليوا لي في التعليقات، أنا دائما في الخدمة أجيبكم بكل فرح وسرور. أتمنى التوفيق للجميع ونلتقي في الدرس القادم. بهذا أترككم في رعاية الله وحفظه وسلام الله عليكم.